салом алейкум. Апа Шабнам, хубе тинҷи? Саломати хуба? Раҳмат. Дароему? Пиёзара бонагани калони хидиш бада. Махсус бодам хел бошада барои бале. Ҳамин. И хел хӯроки белаззата бори аввал дидам. Камтай балак нерақс кунем охи. гап аст ки Шабнами Собирӣ чанд маротиба ҷарроҳӣ кардан. Барои чӣ ҷарроҳӣ кардан? Камтар таб фарбача будам, ма харубча кардам. Тамом, хӯроке ки апа Шабнам одам мекунам, ба фикрам ғайр аз мазза дига ҳама чӣ дорад? یارو میلوی واره سنم اشاره داره دلی بکنه образ дар корҳои хона апай Шабнам бовад кунед ҳамто надоштааст. Аз тозагии хона шумо лакаи худатон пай бурдем. Мо дӯстони азиз фақат чӣ аст? Тамом? دلی من به تو خار است ولی خبر نداره ای یارک جانی از بسیار گلی آوردنش من عاشق منصور شدم. چیکار کردستشون؟ یعنی در کار خونه апай Шабнам خوب است برای که نمی چند خاک تازه گرفته است. سلام دوستان عزیز، اول خوش آمدید به کانال توجیکان گروپ. ما میدونیم که قسم زیادی از تماشابینان ما در فدراسیون روسیه هستند و برای مبلغ روان نمودن البته تنقیسی میکشند. ما به شما کارت تینکوف بلک رو پیشنهاد میکنیم که البته در فرصت مناسب با دیزاینی که خود شما میخواهید درخواست میکنید، ما با شما رایگان برده میرسانیم. بعد از درخواستی کار شما با برنامه مذکور دسترسی پیدا میکنید و نه تنها با زبان روسی میتوانید با زبان تاجیکی، ازبکی و قرغیزی برنامه مذکور رو استفاده نمایید. اگر شما یگان سوال دارید یا یگان نفهمی پیدا میشود، بر رقم‌های زیرین زنگ میزنید، با زبان خودتون البته پاسخ رو میتوانید پیدا کنید. کارت تینکوف بلک دیگر امکانیت‌ها رو نیز دارد. مثال توسط برنامه تنها با رقم تلفن شما با ازبکستان و تاجیکستان میتوانید تا 20000 روبل رایگان مبلغ روان کنید. شما با کارت مذکور میتوانید معاش خود رو نیز بگیرید. همزمان با این کارت شما میتوانید پول پاتنت خود رو نیز بسپارید. دوستان اگر شما میخواهید که چنین برنامه‌های جالب ما رو زود ببینید، پس با سیلک زیر ویدیو بوده داخل میشویم و کارت مذکور رو البته درخواست میکنیم. کار در سرتاسر فدراسیون روسیه رایگان به شما برده رسانیده میشود. تینکوف بلک، زندگی آسوده شما. رفتیم. سلام دوستان عزیز، برنامه نوبتی در مهمانی است از کانال توجیکان گروپ و هر نفری که بدتر با کانال ما ابونه شد خوش آمدید و با شما استراحتی با فراغت تمنا داریم. دوستان عزیز، ما در برنامه نوبتی یک مهمانی رو دعوت نمودیم که واقعا هم بانوی خوش سیما، خوش چهره، صدای زیبا دارد. خب صحبت رو است و این هم باشد شبنمی صابری. دوستان عزیز، ما زنگ میزنیم با مهمانی برنامه نوبتیمون و میبینیم که آیا مهمانی ما رو قبول میکنن یعنی آماده هستند برای قبول ما و اولی تماس میگیریم. رسم شهر ما در مرکز شهر دوشنبه در نزدیک پیکره اسماعیل سامانی قرار داریم و فکر میکنم که البته یک مکان بسیار زیبا است برای تماشای هم سیاحان و هم نفرانی که از دیگر منطقه برای تماشا میآیند. بیاین تماشا بیاین. شبنم تلفن رو نبرداشته ایستاده است. مشتری دعوت شونده جواب نمیدهد. شما جواب نمیدهد. یک بار دیگر زنگ میزنیم و اگر نبرداشتن همین سویا دمه ایستیم. خب یه تلفن رو نبرداشتن. مشتری دعوت شونده موقتا دست نورس است. انا نویگری این باری اول است در برنامه ما که مهمانی ما با زنگ ما دیده برد. الو. السلام علیکم. السلام علیکم. апай Шабнам چی شما خوبه؟ تینجه سلامتی خوبم؟ نه رحمت نشناختم. ما پاجون نوروزی فیضعلی کانال توجیکان گروپ. شما خوبه تینجه؟
саломат бошед. Ами апаҷон як барнома дорем, номаш дар меҳмонӣ ки мо меҳмон мешем дар хонаи ягон сароянда, дар хонаи ягон нафари шинохта. Да амира гуфтем ки хонаи шумо дар меҳмон шем ин дафъа апа. شما که میمون شدین خونه مودا акрос дига бахшиш дертар зангтон задем, мо ҳамин рӯз мегем меҳмон шем. ҳамин ҳози бачаҳо ҳайати техникии ҷорӣ ҷамъ шуда мегем бирем. امروز ما رسیدم نمیتونم چی بابا؟ کم ترادم یک دو کار چند وقت ما میگیریم؟ نه که اپا جون ما راست چیگه با وقتونه بسیار نمیگیریم. امی 2 ساعت ما در کارم میریم اوقات میخیزیم اپا تمام. تو ما برای شما اوقات کنم خیلی که خیلی فورتون اوقات کنیم اپا مهمونو را اگر شو شوخی میکنم مالی نباشم یکم 1 ساعت پس هم خیلی من شما در زنگ میزنم میگم بین ما نباشم منتظر شما. بعد اپای شرایطتون چقدر دست خالی بریم یا دست پر؟ نه هم خیلی شما مهمانی من همه خبره میشه واقعا؟ میشه همون اپا خیلی خونه تون اپا خیلی کجا نزدیکه؟ اشان دایم شما را زنگ میزنم نگم نیم ساعت پیش میشه سلامت باشین معلش اپا خوب با تلفن تون رو نکشه بو ما با دوکشتم خفا نشد معلش اپا خوب انا دوستانی عزیز این باعثی واقعا هم خوشبختی است که زنگ ما رو جواب دادن. ما گروه ایجادی آماده هستیم. این لحظه خیلی منتظر میمونیم در یگان سایه غوث و قول زنگ شبنم رو منتظر میشویم. میرویم دوستان با اشان میرویم. دوستان عزیز از روی معلوماتی که با ما گفته بودن ما اومدیم به نزدیکی اشان و همین بیناهای بلندشونه که در نزد ما است باید در یکی از همینا باشه. ما میپرسیم که در کدام بینا هستند و منتظر میمونیم که جواب دهند. سری دعوا شونده جواب نمیدهد. یک بار دیگر زنگ میزنیم. اوسوس میرویم. با زنگ جواب نمیدهند. اینجا پستبون است. سلام علیکم اکا. خوبید اینجا شما اکا؟ همین خونه اکای منصور نگمتov کجا باشه؟ همین پادیس 7 اتاج ما سروغا رو پیدا کردیم میرویم. رفتیم. دوستان عزیز ما رسیدیم به نزد یعنی درآمدگاه خانه شبنمی صابری و طبق معلومات ها باید همین خانه شبنمی صابری باشد. به هر حال соединяем, пожалуйста, подождите. آفرین معلش منتظر میشویم. جواب میدهن نمیدهن هستن یا نیست. خیلی وعده کردن که هستن. به هر حال ما اومدیم در محکمه است. سلام علیکم. اپا شبنم خوبیت اینجا؟ سلامتی خوبم؟ رحمت داریم؟ میرویم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. طبق قاعده ای که باید میزبان انجام میدهد همین طفل رو میکشیم پای افضل به داخل همین جوان میگذاریم و حرکت میکنیم طرف پیش. این خانه اپای شبنمی صابری. اپا شبنم رحمت که ما رو قبول کردین. سلامت باشین. خوش آمدین. نوری دیدت تاج سر بسیار خرسند شدم. سلامت باشین. سلامت باشین اپا. اگر شما با تماشاگران نگون چی گفتنی باشین مرحمت. اگر نه شروع میکنیم با شرط اولی برنامه. گفتنیم که تماشای با فراغت باوری دارم از تماشای من بسیار میخوام. سلامت باشین. بهترین دوستان عزیز ما میگذاریم با شرط اولی برنامه مونده کردن خوراک رفتیم با ما باشین. شرکت شفا فرما برای سالمی دائمی شما موادهای ضروری خود رو برای با قوت کردن مردانگی، برآوردن ریش، بیماری‌های دل و گرده، بیماری‌های جگر، بیماری‌های عصب و عموما تمام نمود بیماری‌ها پیشنهاد میکند.
албатта агар шумо аз номи канали Тоҷикон Груп сухан бигӯед ба шумо ҳатман тахфиф пешниҳод мешавад. Барои дархости маводҳои дорувории ин ширкат ба рақамҳои дар экран буда дар тамос шавед. шифофармо солимии бадани шумо. Дӯстони азиз, инак мо дар ошхонаи хонаи Шабнами Собирӣ қарор дорем. Ошхонаи шумо ҳамин беҳтарин ва айни замон як таоми бисёр болаззатро омода мекунем. Чӣ таом аст, чӣ ном дорад? Ё номша бадтар мегӯем? Не, номша мегӯм, барои чӣ бадтар? Номи хӯроки ман казан кабоб. Казан кабоб. Бале. Албатта як бор мо казан кабоб омода карда будем дар як барнома, аммо фикр мекунам ки казан кабоб каме фарқият шояд дошта бошад. Из аз ҳама хӯроки дӯстдоштаи ман аст, ба ҳамин хотир мехоҳам ки шумоам чашен, ҳаловат барен. Ҳатман барои чӣ мо ҳамин хӯрок омода бошад, ҳатман мо хӯрданда тайёрем дӯстони. Ана барои ҳамин як дусай сар кардем акун. Шурӯъ мекунем. Тани мо бинем ки шумо ҳунари хӯрокпазистон чӣ хеле аст дар хона? Боварӣ дорам ки як хӯроки мешава ки шумо ҳар рӯз меҳмони ман мешавед ки ман вақт надорам. Ман вақт надорам. Кам рости гап гӯштора майда кардам. Камтарак намак мекунем. Дастомаш шуштагиро медонем. Дидена даво шуштум. Бо нагем ки дастоша нашуштай ноқнош дароз. Баъди кофтан бо як бор дига мешавад. Ман хехдам адад дорум. Тез дастома тар мекунам. Баъд агар мабодо дар раҳо бошам, салфетка боша. Аммо салфеткара то ҳамҷои расидагимда тамом мекунам. Ам хе адад дорум. Ам дастма намехом қоқ шава. Беҳтарин равған меандозем? Бале, албатта аввал равған медозем. Да гирёв накардем ку. Дар хона бисёртар шумо овқот мекунед ё акай Мансур? Хай. Ак Мансурҷон бикна бо хуб мешава. Хуб мешава. Барое ки бо дасти мардак ба мазае. Бештар ман ростида хӯрокаи Мансур. Як сухан мардо водор мекунад ки дига ҳар рӯз овқот пазад. Мансурҷон бисёр бовар кунед, хӯрокҳои болаззат мепазад. Бовар кунед. Гӯшта майда кардем. Акнун картошкара. Дӯстон, мо ёдирас мешавем ки баъзе аз маҳсулотҳоро ки вақти бисёра мегирад, мо пешакӣ омода кардем. Баъзе аз махсусан гӯштро майда кардем ва хостем ки фурсати шуморо низ бисёр нагирем. Тамошобинои мо кор доранд, кор мекунанд. Барои карти Тинькофф дархост гузошта истодам. Лекин шумо бинай пешсион как нен чихема картошкара майда кардагиам. Ҳатман шуморо ба намои чихема гӯшта майда кардаги меҳнатҳои маро нишон будед. Шумо апа ягон ташвиш накашам, камеро ҳатто корчатон алоҳида гирифтед. Тамом агани. Гӯшта андохтед, а? Гӯшта андохтем. Бояд ма як хӯроки омода кунам ки шумо аз хонаи ман хӯроке ки апа шавлам омода мекунам, бафикрам ғайр аз маза дига ҳама чӣ дорад. Ғайр аст. Беҳтарин. Крафтем. Беҳтарин. Картошкара медозем. Картошкара сирх мекунем. Алоҳида. Баъдан аз сипаси зербак мешавад. Зербак мешавад. Инам як рагбат будед дӯстони азиз дар як хона барои меҳмонон. Бале, албатта. Барои меҳмон атои худованд аст. шумо ҳамаи меҳмонотон афҳам хеле меҳмондорӣ мекунед? Ман бисёр меҳмон дӯст дорам. Ман худамда меҳмононам дӯст медорам. Меҳмондӯсторӣ на? Хеле зиёфат бошад, ҳама ҳар рӯз меем. Бале. марҳамат кунед. Беҳтарин дӯстони азиз. Чаро не? Ҳамеша дари ман барои шумо. Ми дар рафти ҳамин омода кардани хӯрокона па як та суруд хонем. Суруди ман бигӯям суруд. Ой беё ки пешбои хонам. Ман бигӯям суруд. Ин дили дили дили. Бизи суруд ёди ман боша. ин сурударо дигар ин дили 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 ман бе ту хор аст вале хабар надоре
ای آرک جانی ای دیدم بدای کو یادتون دست بله. این سرود بسیار مرا مشهور کرد و من هم شما دامی سرود میشم. بله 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 البته خیر میریم نخونه ما را نگه داری و این نخونه ما همه کارا میکنم Bu میگم آتش شبان خورا اومده خرده نمیکنم ببینه دوستان عزیز چی خورا که اومده میکنم بهترین چه ما مادر هستم زن هستم من که خوراک آماده کرده نتونم نمیشه آدم؟ بو البته بکنم خورکورا غیر از کردن کردن راست دیگه همین خوراکورا مده منصور جان چه بگم؟ یاد دادا بله البته برای که تمام طرفخانه ها برم راستیگه بیاگم کس فکر میکنم و مثل منصور جان خوراک آماده نمیتونم بله بسیار دستی با مزه دارم من میخوام که هم رنگی همون بیا خیر رنگی اون نمیاد لیکن با مزه بله بسیار ما باوری دارم اگر یکم رستوران طرفخانه بخشاید چیزی که هسته همون را میگم آخه بسیار خورکورا منصور بشون بودن باشون بله البته با کدام خوراک شما در یه بودن؟ با یک نمود خوراک دیگه و شما امروز نخاطی رو آمدین کن یک روز دیگر نصیب باشه به یکم نوار من شما را دعوت میکنم بعدا همون خوراک آموده میکنم شما را دعوت میکنم میکنین در دخوفه میشوید و در درونی وای مرغ میشود بسیار پریتوان میشود ماینس روسی خیلی یکم روز میکنم بعد شما رو دعوت میکنم میشود اگر از اون یودان باشه نه شما نگاه کنین بعدا برین تعریف کنین خونگیتون هم بگین شما دم تاریخ خوراک بپس اگر منصور بودیم شما رو بسیار تعریف کردم یک روز دیگر برای مخصوص چشدن خوراک شما با مهمون همین خانواده میشه خیلی چیزی تعریف ده چیزی که هسته همون را میگویو خیلی درست آره یکم خیلی نداره مقصد همین روغن ندیدن چقدر جوش داره کرشکوی ما را بینیم دستواو بله بهترین یک قطع دامی خوراک میشه این برنامه یک برنامه شما دیگه این برنامه کاشانه است مهمان نوبتی ما شبنم صابری خوش آمدید شما خوش آمده خب دوام میدید گوشته امی گوشت باید سرخت میکنیم چند دقیقه باید که همی خوراک با لذت بشود چقدر همی گوشته تف میکنیم سرخت خشو میکنیم کارتشکارم هم خیلی سرخت خشو میکنیم بازی خیلی میبینیم ها؟ میبینیم چه میشوم برگفتن دور بودن هرچند که امروز دفعه شبنم توی دوره که ما خصوص یکون رو گرفتیم ما توی دور ما راست ای میگیم معرکه بود ساعت 6 باید توی سر میکردیم روستیگه 7 دموندم بخاطر شما 7 دموندم بخاطر شما بله بخاطر ما احسن ما باید چند آده برمیگردیم ای خیلی قشلوخو در روستیگه بسیارش 8 سر میشه و چقدر بعضی توی دورا ای 6 سر میشه میره سیرانو 2 ساعت دیگه میشیم بخاطر بسیار صنعتکاری هستن که دیر میروند دیگه من دختری ویم در فرصتی بله معاینه که شما میرویم گفتی روسا پروفایل میدم جدی دختر جدیم ما باید چند آده برمیگردیم بمونیم هم پروفایل نمونم هم ساعت هم جمع میشم یک پروفکر خیلی پروفکر نمونم بین میکنم میگن یک زنده چی هنر کمن چی هنر؟ یک زنده یا یک مرد؟ همین زنگاه مای مرده که چی؟ همین ندارم همین ندارم بخون که زن مرد؟ چیه؟ برابره ها؟ بله بهتری
ما دوستان عزیز راست میشیم که کارشگاه رو علاقه بلو کرده و این طبق گرفتیم اینو ببینید گرفتیم گرفته الان گوشت و پیاز رو با همراه پمیدور تفت بستن بله تفت میدیم بعد شما غیر از این خوراک بود دیگه کارهای خونه را میکنید؟ ما روزیگه روزایی که در خونه با تربیه فرزندم در خونه مشغول هستم. بیاید مشغول را نشون میدم. کارو نشون بدم. این کارو را البته در شرط سیوم ببینید. در شرط سیوم که یک عمل در خونه انجام میدین. شما میخواین که ببینید من چقدر کار میکنم. من چقدر تازگی را دوست میدارم. میخوام که همه وقت تازه باشه. این در شرط سیوم این اولی مونه در این شرط سیوم. اینا مونه. چکن مگنی اولی. اینا مونه. حالا خوراک آماده میکنیم. اوخی. ولی خوراک ما رفتن گیرک رفتیم. نه شما اولی خوراک آماده کنیم و مازه شد چشم ما رفتیم نه. فرید نزدیم مونه. نه. حالا آخه ما خیلی ایده بدیم. حالی خوراک بهترین باور کنید واقعا هم وقتی که ما روزایی که در خونه نشستم بسیار بر تربیه فرزندان مشغول هستم بعد خوری خونه من فکر میکنم که شما رو دیگه سرانگار وقتی که در تلویزیون رو میبینن در آینه نیرگون میبینن در سمونه ها کلیپای شما رو وقتی تماشا میکنن باور نمیکنن که شما واقعا در خونه خوراک میپزید مثلا خوراک خونه رو میکنید یعنی مردم فکرشون اندیششون نسبت شما دیگر است که اینا فقط خودشون رو زیبا میکنن مثلا سعادت البته اول درجه خدمت زیبا میکنم زن باید همیشه زیبا باشه همیشه بله اول درجه مخشوم میکنم یا قرصک خدمت شروع میکنم خونه ها ما تازه نگاه میکنم کودکک ها مخشوم نگاه میکنم من میخوام که همه طرف بله البته وقتی که شوهر از در باید شبنم بانو و چهره فرض کردم که منصور دارم چه خیلی میخنده چه خیلی فرض کردم که منصور درم میکشویم سلام بهترین همه زن ها باید میگم باشه وقتی شوهرشون از در میدارد بگم نسوزه با 32 دندون در خوبه البته همیشه باید با چهره خندان هیچی کار خونه رو هم کرده نتونی خوراک هم پخته نتونی از همه خوب ما فکر میکنم شما مرده برای مرد از چی خرسند میشود چهره خندان مقصد بعضی زنهای هستن که شوهرشون میان خوش قوام دختری نیم مرا از روی چهره خندان بودنم بسیار شوهرم هم دوستم میداره خشتامانی من یکم باری روستیگم نرفتم خدمتی خشتامان نکردم روستیگم لیک برای خشتامانی من یک خنده من بس یکی بعضی زنهای کمی هنر دارن همونو باید خواه خطی نگاه میکنن بتونیم گفته بعدم خیلی من روستی من روستیگم همون میدونم که من همیشه میخندم چهرم مویه که شبنم این سورایی رو سرده شد بسیار گوش میکنی نه؟ دوست میدونید بید یک سرد شبنم کنی خودشون کدام سرد چه ای کاشک بودی بی وفا بگفتی باره ناسزا یا ترک میکردی مرا یا بد میگفتی مرا چون یا دل نمیدادی با من یا دل نمیبردی زیم کردی فراموشم تنها و خاموشم بینن که چقدر چند سال شده سروده تو حال داویدی من است من اپا شبنم رو بسیار دوست میدارم همه آدم که دوست میداره همه کارش همه خصلتاش دلی او را چشمی او را همه جای او را دوست میداره اگر شبنم این لحظه ما رو تماشا میکنه دیده ای کاش بوده بی وفا بگفتی باره ناسزا
یا ترک میکردی مرا یا بد میگفتی مرا یا دل نمیدادی به من یا دل نمیبردی زیمان کردی فراموشم تنها و خاموشم یا قرصکی پشت اکرانی آفرین آفرین ما والا چند لحظه برمیگردم دوستان عزیز اینک خوراکی ما آماده شد و این زمان اپای شبنم با فکرم که فقط مونده است که در طبق ما خوراک برداریم درست است؟ بله مرحمت کازان کبابی خونگی با قول خونگی با یگان خیلی مثلا بسیاری ها بله کازان کباب رو در مثلا طرب خونه ها بسیارتر میرن میخوان بعضی آدم‌ها در خونه کم نفرانی هستن که کازان کباب میکنن خاک در خونه ما فکر میکنم بله با مازش دیگه اکنون از نموش خیلی میبینی بسیار بلازد میتونه ولی که راستی که مزهش بعد از چند لحظه میبینی بها میبینی روز شم میگه که اینجا به دروغ شد خفه نمیشه اگر بیمزه باشد بگیم بیمزه است خفه نمیشه میشه وقتی که آدم در روش گفت حق بزنه هیچ وقت ما چی نمیشم چی میگن خفه نمیشه سلام باشه از همه یکی از بهترین خصلت‌های انسان همین است که وقتی سخن حق قبول میکنه خب این خوراکی ما با دیزاینی نو یعنی طبق چپاتی و میلی میگن چیست میلی وقتی خیلی میگنش تمامی میلی بله این بولوشه چی میکنیم پیور کاراتا میکنن ما خود مونا کاراتا میکنیم این پیوزا را مونا یعنی کالونی خودش بده مخصوص بودم خیلی بوشده برای بله اوزار میکنیم سلامت باشید بهترین باور کنید الان اکنون حالا اول من مزه‌ش میچشم کنی شما اینا دورید این چی؟ این تلفن خب دوستانی عزیز بسم الله الرحمن الرحیم من مزه همین کازان کباب میچشم و مزه‌ش بعدم برای شما میگم که چی خیلی است یعنی اپای شبنم آزوداش برآمد است یعنی کمتر الان جوشترک است همیشه کمتر مشکل همین بخندم باورم خیلی خیلی اومده خواب کرده این گپ نمیزنین خب دوستان عزیز من این خیلی خوراکی به لذت بار اول دیدم و باور دارم که البته این حاضر بود شوخی بود به یگان محبت به یگان دودیلگی توصیه میدم که حتما شما همین خوراک در خانه‌دان خود آماده کنید چگونه که اپای شبنم آماده کردم برای که به حد با لذت اومده است و اپای شبنم من باور دارم که البته شاید بعضی از نفرانی باشن که با این سخنا باور نکنن اما اگر شما باور نمیکنید حتما اون عملایی را که ما انجام دادیم در رفتی آماده کردن همین خوراک شما نیز آماده کنید میبینید که خوراک اپای شبنم چگونه اومده است بهترین خوراک بهترین بانوی هم هنرمند هم بانوی که در کارهای خونه بسیار موفق است اویله خوشبخت من احسن میگم برای شما در ایجادیاتتون در کار و فعالیت میماده شما برار میخوام دوستان عزیز این بود شرط اولی ما شرط اولی برنامه به انجام رسید میگذاریم با شرط دوم با ما باشید مرحبا
дӯстони азиз, расидем ба шарти дуюм ва шарти дуюми мо ин саволу ҷавоб аст ва ман бовар дорам ки албатта бо апай Шабнам як суҳбати бисёр ҷолиб дорем. Пеш аз суҳбат об шумо да през меҳмони маин имрӯз о инаша накушум хай майли бакушои нагари саломат бошед. ман гуфтам шуморо чӣ кунам меҳмондорӣ кунам. Хай майли хуш омадем. саломат аз бошед. дидоратон шод шудам бисёр. аввал як ташнагиро мешиканем дӯстони азиз, баъд шурӯъ мекунем. хоб шурӯъ мекунем. мо албатта медонем ки шумо бо Мансур Нигматов яъне оиладор шудед, яъне ҳамсар ҳастед бо ҳамдигар. яъне чанд сол мешавад ки шумо зиндагӣ бисёр хушбахтона доред. аммо дар мавриди оне ки шумо чӣ гуна шинос шудед бо ҳамдигар, чӣ гуна ҳамдигарро пайдо кардем, ман фикр мекунам ки на ман медонам, на тамошобино. бе дар мавриди ман фикр мекунам ҳама медонам. шахсан ман намедонам. саломат боше. шумо барам қапе шумо омадем ки буфаҳмед. бале. хоб чӣ гуна бо ҳам шинос шудед, ҳамдигарро чӣ хел пайдо кардед шумо? як 13 сол пеш якум баромади ман буд. дар филармонияи давлатӣ баромад карда будам. баъдан ин консерт дар ҳамаи ҷо паҳн мешавад ку. баъдан Мансурҷон маро дар фитаҳо дидааст. бале. баъд рақамҳои телефони маро ёфтааст, ба ман занг зад. апай Шабнамҷон, салому алайкум. ва алайкум салом. мо мехоҳем ки бо шумо ҳамкорӣ кунем. баъдан ман рости гап бори аввал буд баромади ман мехостам ки як кас боша ки роҳҳои санъата ба ман нишон бида. продюсери хуб буд Мансурҷон. дар бораш шинида будам, рости рӯпарӯ шидагӣ набудем. бале. баъдан розигӣ додум. баъд вохӯрдем. баъд вақтҳои пеш дар ёдтон астае мабитон буд дар ҷои гудок суруд мемондам. бале. баъд аввал амура пешниҳод кард ки апай Шабнамҷон суруди шуморо сурох пурсидаистанд. як суруд оли ростига бироварда будам. биё биё ҷони ширинам. баъдам хеле кор кардем, ҳамкорӣ кардем. баъд оста оста чӣ хале ки аммо лаҳзае ки изҳори муҳаббат кардан чӣ гуфтан? аммо лаҳзае ки мақсадашонро ба шумо фаҳмонданд ки не мо як 4-5 моҳ ҳамкорӣ кардагим. ҳамкорӣ мекардем. дар календарои мара дар тамоми ҷо паҳн мекард. рекламаи мара хуб мекард. мегуфтам чанд сум шудагӣ? ягом сум. чӣ дурӯғ набудед ки дили ман ҳиссиёт кард ки барои чӣ қадар барои ман хубӣ кардаистад, хизмат кардаистад. хулоси гап дар эҷод, дар соҳаи эҷод ба ман кӯмак. бале, бисёр кӯмакҳои хуб кард Мансурҷон. рекламаҳои хуб кард, клипҳои нағз кард. баъдан ҳам хел баъдан забони ҳамдигарро пайдо кардем. медонед барои кӯмакҳошам не рости гап, барои ки ман маблағ доштум ки ман ба саҳна буром, ба хотире ки ами барои санъат буромадан ман фикр мекунам ки аввал дараҷа овозай, зебогияй, лек пул фикр мекунам ки роли калона бозӣ мекуна. ман доштум рости гап аз ягом чӣ хел бугум куҷо кор мекардин ки ҳар маблағ доштин шумо? ман ягом ҷо кор намекардам. ман рости гап модарам кӯмак мекардам. хулос мегӯна шинос шудед ва чанд сол мешавад ки зиндагии хушбахтона? баъдан дар консертҳо Мансурҷон бисёр гулҳои зебо меовард, ба ман туфа мекард. аз бисёр гули оварданша ман ошиқи Мансур шудам. ай клип кардану календару реклама кардане бисёр хеле корҳои романтика дошт. ба ҳамин хотир ман ҳамин Мансурҷонда ошиқ шудам. бисёр одамои пулдор бисёранд, не гап дар пул нест.
همین بچه دل ما را تونس یافته. بله. چند سال میشه که شما زندگی دارید؟ 13 سال میشه. 13 سال میشه. چند فرزند دارید؟ 3 فرزند. 3 فرزند. یک پسر و دختر. بله. فرزند کلانتون پسر است؟ نه. دختر است. مکتب میره؟ بله. سینف چند؟ انشالله که سینفی 8 میشه. یگون فرزندتون کسب شما رو انتخاب کرد؟ سر نگیرم. دخترچه مایداکی راستی گپ کلونیم بچم دخترچه کلونیم در کسب شما کسب من نیست. بله. دور است. خودتون راضی هستین که دخترتون سرانده شد بشه شما؟ ما دوست می‌دارم کار ما کسب من دوست می‌دارم. شوهر ما راضی نیست از کسب منه که ما دوست می‌دارم. چخالی که هر یک آدم کسب خچ دوست می‌دارم خلاص. به همین خاطر من به همه کسب زندگی کرده فکر میکنم نمیتونم. سلامت باشین. سال دیگر در 2 سال اخیر چی نویگری کردید در زندگی شما؟ 2 سال تنها 2 سال اخیر 24 ماه اخیر. مثلا چی نویگری در زندگی عموما خانه گرفتید ماشین گرفتید یا که مثلا نمیدونم باید جو بس خانه داشتم. خانه داشتم هست خونم. یک در مدت 2 سال می خانه را با تعمیر کردیم. خیلی ماشین داریم اختباش کنم. اگر 2 سال اخیر رو بگیریم چی نویگری شد؟ نویگری؟ در 2 سال اخیر طول یک ماه می شود که یک سرود نو کلیپی نوی خودم رو پیشکش مخلصان گردوندم. در مورد یک سروده که حالا تماشابینان نشنیدن شما نگو نشنیدن ندیدن میتونه چون میسرش از زمزمه کنید شما؟ نه بگذار که سورپریز باشه. سورپریز باشه. بله روزهای نزدیک. روزهای نزدیک. البته روزهای نزدیک شما سرود نو شبنم صابری رو تماشابینان عزیز حتما میتوانید تماشا کنید طریق شبکه‌های یکی از شبکه‌های یوتیوب البته ما هم نمیدونیم و ما صحبت میکنیم اطراف سالهای دیگر و سوال نوبتی من است که در کدام موضوع بیشتر شما با منصور یعنی بحث میکنید؟ یگان مارکت اینا حالا شده است که بحث کردید یا که به بعض زندگی نمیشه. ما فکر میکنم که به بعض هیچ که زندگی نمی رستیکاب از همه جهتی کارم بسیار جنگو میشه بسیار اشکا میکنن لیک آخرین مرتبه کی شما در مثلا مناقشه بودید بگیم که یعنی یک حالتی بود که واقعا میان شما و منصور خوب نبود؟ من در این باره رستیکاب حرف زده نمیتونم به خاطری که همه زندگی خدمت نمیخوام که آشکار بکنم. بله. سلام باشه. تشکر برای شما. سوالهای نوبتی رو برای شما پیشنهاد میکنیم. اینم وابسته به همون زندگی شما است البته و بگیم که هرچند که به همین سوال کمک روشن انداختید ولی میخوایم پراتر جواب بگیریم. شما در صحنه هستید بسیار در صحنه‌های کلان برآمد میکنید با توی معرکه ها میروید. البته من میدونم که در زیاد از شورابینی ها منصور شما رو همراهی میکنند. وقتی که یک تماشابین از جانب مردها به شما لقمه میپرتاید اون سخن میگوید عموما یا که یگون پیامک که به شما میگوید که من شما رو مثلا دوست میدارم عموما در همین گونه حالت ها وقتی که منصور خود شاهد است میبینه چی گونه ضدیت نشون میدهد؟ چه بگم تو نه کمک میگم تمام خدا نشانته که منصور جون بشنوه یا ببینه ما باور دارم مامور آیا 7 مترش میپرد التماس خیر است دیگه یعنی این گونه حالت یگان مارکه رخ نداده است رخ داده است؟ راستی منصور جون با توی معرکه با همراه من نمیروه. اگر منصور جون با همراه من بروه کار خوب نمیشه. رشک زیاد داره. همه مرد فکر میکنم رشک داره. بله. همین مردی که صدقاً دوست بداره او رشک داره. بله. یعنی با فکر شما خوب است که منصور نسبت شما رشک داره؟ هم خوب است هم نه خوب است. بسیارتر کدام است؟ راستی خیلی بسیارتر میخوام کم رشک کنم. کم رشک کنم. سلامت باشه. خب با شبنم سوله شما سال قبلتر یک دویت کردید با نام در نصیبم هر چی که باشه. همین نبود بله. در نصیبم هر چی که باشه تب و تاب و از متلاشی میرسم اما با مرادم واهی رفتن خیلی دراز.
بله با همراه پیشنهاد کی بود همین؟ پیشنهاد راستی گپ این دویتی ما با همراه اپای شبنم جان قند و عسل زیاد دوستش می‌دارم. راستی گپ چقدر دختری صمیمیه. من فکر میکنم که کم خیل زنها چقدر دلی برام دارم. باور کنید چقدر دوستش می‌دارم که تمام خصلتاش برای من معقوله. این پیشنهاد منصور جان بود. بسیار با همراه منصور جان بسیار یک چه گویم به مثل اپاو دادن جانی. بله. بعدا منصور جان پیشنهاد کرده از اپای شبنم یک دوی تیار میکنم با همراه شبنم جان خواندن در کار. بعدا اپای شبنم جان روزی شدن. بله. بعد راستی که این سرود منصور جان برای ما چه بگم سورپریز کرد. این سرود تیار کرده در تاشکند. شوکت اگر بدانین شوکت آهنگساز آرنجراب شد همه این سرود تیار میکنه. اکای آرزوی صاحب سخنو را مینویسه بعدا با من پیشنهاد میکنه که معقول شد. ما راستی برای من معقول شد. گفتم اپا پیشنهاد که معقول شود تام برای من معقول شد. بعدا پیشنهاد کردن اپای شبنم هم بسیار سخت معقول شد. بعد دویت خواندن. بله. یعنی ما در اینترنت دیدیم زیاد از 5 میلیون تماشابین. بله. این سرود بسیار سرود مشهور شد. در یک روز شما تقریبا چقدر مبلغ مصرف میکنید؟ برای خونه عموما برای خود؟ زندگی به مصرف نمیشود. البته روزی میشود که در یک روز $1000 از خود میکنیم. 1000 سامان از خود میکنیم. از خونه نه برای یگام سوم از خود نمیکنیم. وقتی که در کنسرت و در کلیپ ها اشتراکی کردم از همه مبلغ کلان $10,000 از خود شده که یکی در سرود سال یکی در کلیپ ها. اینم روزای نزدیک یک کلیپ یک ماه پیش دیدین شما تماشا کردین نکردین؟ ما در دو کلیپ کردم. راستی که $12,000 گفتن. ما دلشون نیافتم 10 تا 10 تا کردم. سلام باشید. از خود هر خیل میشه. بله. اکنون به سخن رو خود شما شده درباره این کلیپی بچه جان تا بگردم. بچه جان تا بگردم. راستی که در همه جا اپای شبنم میگفتن از روزی که این سرود رو وردم یک ماه میشوه فراموش کردن نمره. بچه جان تا بگردم. بچه جان تا بگردم. کی بسیارتر این سخن با شما میگه؟ از جمله زنها از جمله مردها؟ مردای کلان میپرسن که بچه جان تا بگردم. این سخنایی که یا که کودکان میبینن میدوان میان بچه جان تا بگردم. فرزندای ما بیرون میبرن میگن که اوچه جان قطعی همین سرود تانکو چو کرده میبریم دختر شبنمی سبیری جان تا بگردم جان تا بگردم. بسیار ما خرسندم که سرودی ما با مخلصای ما بسیار معقول شد. بسیار خرسندم. ما هم همی کوشش میکنیم که سرودای ما در مخلصای ما معقول شود. کوشش‌های ما هم زحمت‌های ما مهنت‌های ما همش برای مخلصانه. ما این ازم می‌خوایم که اطراف سرود بچه جان تا بگردم صحبت کردیم. خوشت خوشه گندم بچه جان تا بگردم دل ما بر تو فروختم نگردی مال مردم. نمازی عصر شامای کبوتر لبی بامای دلم گوای میته یارم پشتکی بامای بسات ناز میرم باز که رازم ناتمامای دیداری خوش یارم بس ای نماز شامای یارم ای لبی واره سنم اشاره داره دلی بکنه obraz adamı سلام بخیر. تشکر برای شما. خب بهترین همین آدمی که ابراز دادن اومدن نمیتونی این گپای شوخی ما را بعضی شب بمونه نکیم در کار میشه و در شوخی حتما میروم.
ҳамин шӯхиёмон мунем мо ягон шӯхӣ чӣ накардем го апай Шабнам, саволи охирин барои шумо пешниҳод мешавад ва мегузарем ба шарти дигар. Ин савол мо аз ҷониби тамошобино гирифтем. Суол аст ки гап аст ки Шабнами Собирӣ чанд маротиба ҷарроҳӣ карданд. Барои чӣ ҷарроҳӣ карданд? Ягон беморӣ доштанд гуфтанд ё ки не худо ба шукр ягон беморӣ надоштум рости гап камтар фарбеча будам ма харубча кардам тамом беҳтарин суҳбат буд. Ман бовар дорам ки албатта ин суҳбат ба тамошобинон ба подписчикони мо низ писанд омад ва дӯстони азиз ёдрас мешавем ки сарпарасти барномаи мо ин банки Тинкофф банк аст ва шумо метавонед аз силкаи зери видео буда корти мазкурро дархост кунед бо дизайни мехостагиатон ва дар фурсати муносиб албатта кортро ройгон дар сартосари Федератсияи Россия ба шумо ройгон бурда мерасонанд. Тамом мегузарем ба шарти дигар. идома дорад барномаи мо дӯстон. Мо мегузарем ба шарти севими барнома ва чӣ гуна ки шумо медонед ин барнома дар меҳмонӣ аст ва мо меҳмони хонадони Шабнами Собирӣ ҳастем. боз дигар мо хуш омадем. Саломат бошед. ва албатта чӣ гуна ки шумо дастфаде инҷо даромадгоҳи хонаи апай Шабнам аст. аз тарафи дасти рост ҳуҷраи хоб аст ва аз тарафи дасти чап ошхона чӣ гуна ки шумо дидем ва аз тарафи худи наворбардор ин яъне ҳуҷрае ҳаст ки яъне меҳмононро қабул мекунад, яъне меҳмонхона аст бигӯем ба хали хато надонед. ва ин лаҳза ҳамон таърифҳое ки дар шарти дуюм шунидем ҳамонро дар амал мебинем. ин лаҳза мо ба меҳмонхона меравем ва мебинем ки апай Шабнам аз одаи корҳои хона чӣ гуна ба хубӣ мебароянд ё не. Тайёр ҳастед шумо? Тайёр ҳастам. Рафтем меравем. ва тай чангирака бигирем. Марамат меравем апай Шабнам тани. ин видеоклипи худи шумо ҳастанд? бале албатта. суруди канал суруд аст? خشت خوشه گندم بچه جان تب گردم دل ما بر تو فروختم نگردی مالی مردم کم تر بلنگ نرقص کنیم آخه تمام بسته دوستان عزیز تمام رقص باتر شروع میکنیم با کار خونه. بله البته شما با چه خطی کار میکنین؟ البته به موسیقی زندگی وجود نداره. این تلویزیون شما خیلی کلام است که یک نیم روز با هم توزه کنیم تلویزیون. نه ما تو چش نگیرم. تو اینجاش توزه کنیم. چشم نرسه. دخترکی چیم؟ توزه عمله توزه کار هر یک زن باید توزه باشه. چخون میگن سیرک میگن چی میگن؟ بله. دوستی گپ ایجور ما توزه کرده بودم با خاطر شما بلند کنید بلند کنید ما یک بسیارتر الهام میاد نمازی عصر شامای کبوتر لبی بامه دلم گوای میتا یارم پشتکی بامه خواهی میرم راستی گپ من اینو را سر توزه کرده بودم. سر توزه؟ این سنگ است نه؟ آها سنگ در همین کلیپتون چقدر مبلغ صرف شده است؟ همین کلیپ گفتم کو یک $5000 بله برای چی هنرمندان ازبک رو گرفتید توجیک رو نه؟ برای که من ازبکستان رفتم کلیپ کنی خب چقدر همی سرود ما دوست میدارم. این سرود تو دوست میدارم؟ به نهایت وقتی که اما سرود در دل خودی همی آدم جوشید چقدر همون سرود دوست داشتی؟ با تماشاگران پسند میاد؟ بله البته این آهنگی راستی گپ بار اول از همین آهنگساز خواندم آهنگ خسرو امونقلوف است دادری نگینه امونقلوف بله لک молодец آینده خوب داره بچه در کارهای خونه апай Шабнам бовард ҳамхона дошта. Сай аз тозагии хона шумо вақте худатон қайд бурдед
و وظیفه ما دوستان عزیز فقط چی است؟ همون؟ سلامت باشین آقا بهترین بخط یا برا توزش کنم یا برا توزش کنم جوش نکدم خیلی لطف کنید چیکار دستشون دوستان عزیز واقعا از این معلوم است که یعنی در کار خونه پشمان خواست برای که نمی چند خوک تازه گرفته است بعضی از نفر باشه نمی خیلی نه مزاق تازه که نمی چیرکش میبرویم یعنی تازه میشه سلامت باشه سلامت باشه احسن برای شما واقعا ما باور داریم که در آینده کلیپ و کنسرت هایشون بازم زیادتر می شود و ما شما در صحنه های از این هم کلان میبینیم و باور دارم که البته به نزدیکی سروده که وعده کردین حتما ما را آگاه کنیم و تماشا کنیم. تماشاگران عزیز این انجامی برنامه در مهمانی است و اگر شما اگر سخن داشته باشید در آخر با پدرشون مرحمت تشکر زیاد دوربین از اون شما است. با مخلصان عزیزم چی گفتنیم ما شما را دوست می‌دارم کوشش میکنم که سرودای نو با نو کلیپای نو با نو پیشکشی شما بگردانم همه مهنتی من تلاشی من برای مخلصان عزیز من دوستان می‌دارم. سلامت باشید. ما میشه میندار هستیم که به آگاهی ما اومدیم و زنگ زدیم شما قبول کردین از این معلومه شد که واقعا شما مهمون دوستان هستید. تشکر زیاد. دوستان عزیز انجام برنامه ما است و ما میرویم اصلا جستجوی ستاره نوبتی میشویم و تو برنامه نوبتی با شما خیلی خوش میکنیم. خیر دوستان دارم خدا